السلام علیکم دوستو، میں محمد حارث، تساں ساݙے یوٹیوب چینل حارث خان ولاگ دے نال فیس بک پیج تے پئے وے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تاں اڄ دا مزیدار ولاگ کریندے پئے شروع، ݙیکھ سڳدے وے کݨکاں دا سیزن بالکل شروع ہے۔ تاں ݙیکھو تہاݙا بھرا سوپ بݨیندا کھڑا ہے، ماشاءاللہ کٹر آئی ڳئے۔ کٹر ہے پراݨی لیکن کم جیڑھا ہے نا ٻہوں ایچ ڈی ہے۔ وی آئی پی مزہ آندا پیا نا۔ مزہ آندا پیا، تہاکوں کٹر ہی ݙکھینداں باقاعدہ۔ اے میرا ماما رضوان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے انہاں دی کݨک ہے، سیٹھاں دی پھری پئے۔ تے اے میں کوئی ہک ڳالھ تے میں کول معذرت ہی ٻہوں کیتی کھڑا، لیکن اے نہیں چھڑیندا پیا دوا۔ تے بھوں دے پچھوں ݙتی پئے۔ بھوں دا کول ڈھویندا نہیں۔ تاں میں اللہ دا حکم ہے، اے کݨک کپیندا پیاں۔ تہاکوں کݨک ہی ݙکھینداں، ماشاءاللہ ٻہوں سوہݨا کٹر کݨک کپیندی ودی ہے۔ باقی ٻہوں پیارا کم کریندا پئے۔ تے توں رضوان گݙیاں ٻدھ ہولے ہولے۔ میں تاں سوپ بݨا کے ݙتی۔ گݙیاں ٻدھیندے پئے، ݙیکھ سڳدے بیک سائیڈ دے اُتے سوپ چائی ودن۔ تاں اے کٹر آندی پئی ہے، ماشاءاللہ ایندا کپ ݙیکھو نا، ٻہوں بہترین ایچ ڈی ہے، تہاکوں کپ ایندا ݙکھینداں۔ تے اے سال دی پوری ہے تے ہولے ہولے میل خان ہے، ساݙی اپݨی ہے۔ ہاں، تیکوں پتہ ہووے۔ خیر ہے، کجھ نہیں تھیندا، میݙا ماما اللہ چنڳیاں کریسی۔ تاں کݨکاں دا سیزن بالکل شروع ہے، ماشاءاللہ۔ کٹر تک تاں چیک کرو، کپ چیک کرو، ݙیکھو۔ تاں تہاݙے علاقے دی کٹراں ایویں کپ کریندے یا نہیں کریندے، تساں اوہی ݙسائے۔ ماشاءاللہ استاد جیڑھا ہے نا، گݙی کوں فل ٹاپ تے رکھی ودے، چھکی ودے۔ کیوں نا میں کہ استاد دا تھوڑا جیہا ولاگ بݨا گھنوں اڄ، کیونکہ کٹر پراݨی لڳے، کم جیڑھا ہے نا بہترین ہے جی، ماشاءاللہ ݙیکھ سڳدے ہو۔ اے سر، اے سائیڈ ہے۔ اے ݙیکھو، سامݨے کٹر چلدی ہوندی ہے۔ اے بیک سائیڈ تے کاپی سے۔ باقاعدہ وݙی مزے دی ڳالھ ہے۔ اے جیڑھا سارا تقریباً 5، 6، 7 کنالاں دا ہے۔ اس تے نا ٹوٹلی توں ٹوٹلی 20 توں 25 منٹ لڳدے پئن اس کٹر اُتے۔ ماشاءاللہ، اے استاد نا کٹر کوں ایویں چھکی ودے نا۔ اللہ تعالیٰ ایندے کاروبار وچ مزید برکتاں پاوے تے کم ایویں نیت نہ کریندا، قسم خدا دی۔ چس کیتی اس کم دے اُتے ݙیکھو۔ تاں ایندا جیڑھا گھنٹہ ہے نا، او 2500 روپے تے۔ اے واقعہ صحیح نارمل حساب کتاب ہی رکھی ودا ہے۔ اے ݙیکھو، اے۔ اچھا یار، ساݙی حالت ہی کافی زیادہ خراب تھی ڳئی ہے۔ ݙیہدے کھڑے وے تے ماشاءاللہ ساݙے شہزادے خیریت ہے۔ ٹائٹ ہے، صحت طبیعت اے نا ساݙا امداد آیا ودے۔ باقی اتھے ہک میرا فین ودے، او آہدے جیڑھے تیری میں ویڈیو نہیں ݙیکھاں نا، میکوں رات دی نیندر نہیں آندی۔ فی الحال او ودے ٻہوں پراں ݙیکھ سڳدے سامݨے۔ او آہدے تہاݙی اس نال ملاقات کرینے۔ نہیں موجود تھی ڳئے، جیڑھا آہدے تیری میں ویڈیو ݙیہدا رہنا۔ السلام علیکم۔ خیریت ہے رضوان، ٹائٹ ہے۔ اے ٻہوں وݙا سارا بہارو ودے۔ اے ٻہوں برانڈ ہے، قسم اللہ دی۔ وعلیکم السلام۔ خیریت ہے؟ ٹائٹ ہو تے مہربان۔ صحت طبیعت چنڳی ہے؟ اللہ دا کرم ہے۔ جان کے اے آہدے نا، اے آہدے میں تیرا ٻہوں وݙا فین ہاں۔ واقعی ہے جی، میں گپ کریں۔ جے تئیں تیری ویڈیو نہ ݙیکھوں، ساکوں رات نیندر نہیں آندی، بکاڑ بھرینے وݙے وݙے چنڳے۔ اے سچی ڳالھ آہدا پئے یا واقعی مذاق کرے؟ سچی ڳالھ ہے، او کا سیریس ڳالھ ہے۔ سیریس ڳالھ ہے۔ تے اڄ کل جیڑھے نیٹ ورک دے حالات ہن، ویڈیو ݙیکھ کے سمجھݨا مشکل ہے۔ نہیں، ویڈیو چلدی ملدی نہیں، تیرے کوں جو میں ڈاج ماراں۔ ہاں۔ چلدی ملدی کشے نہیں آ۔ لیکن کوشش کرے نا چلاوݨ دے۔ ٹھیک ہے۔ تے اسپیشل تیری ونگار تے آیا نا۔ کیا بات ہے، تیں کوئی اطلاع ہی کہیں نہیں ݙتی تے ونگار تے آیا۔ پوسٹ اساں ݙتی ہے تیری۔ ہاں۔ تے ونگار تے پہنچ ڳئے۔ فین دیاں محبتاں چیک کرو، بھرا کوں آکھی کہیں نہیں تے اسپیشل ونگار تے آیا تے ݙیکھو، اے پکا فین ہے۔